بلوچستان مالی سال 2026-27 ءِ بجٹ مروچی صوبائی اسمبلی پیش کنگ بیت۔ صوبائی وزیر ہزانگ میر شعیب نوشیروانی نیمروچ 4 کلاک ءَ بجٹ پیش کا۔ بنشن ردا کہ مالی سال ءِ کلی بجٹ 1100 ارب کلدار ءَ چہ گیش بیگ ءِ گمان اِنت۔ بلوچستان گرینڈ الائنس ءَ لوٹانی حق ءَ بلوچستان اسمبلی ڈن ءَ نندانک جنگ ءِ جار جتگ۔ بلوچستان اسمبلی مروچی سے پہر بجٹ دیوان برجم دارگ بیت۔ صدر بلوچستان گرینڈ الائنس قدوس کاکڑ ءِ ردا تیوگیں بلوچستان چہ سرکاری ملازمین مروچی ایوب اسٹیڈیم ءَ جم باں۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، حکومت ءَ مشکل جاورحال ءَ ابید ریلیف ءَ ہوار بجٹ پیش کتگ۔ وزیر مملکت برائے ہزانگ بلال اظہر کیانی ہمراہ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، معاشی استحکام ءِ واستہ ہاسیں اصلاحات کنگ بیتگ اَنت، کمیں آمدن طبقہ ءَ واضح ریلیف دیگ بیتگ۔ سر وزیر بلوچستان سرفراز بگٹی، گورنر بلوچستان، صوبائی وزراء، حکومتی اپوزیشن اراکین اسمبلی اعزاز اشاعیہ داتگ۔ آئی ءَ انوگیں صوبائی بجٹ عوامی گہبودی، مجموعی سیاسی ءُ سماجی صورتحال ءِ سرا ہیال لیکہ درشان کتگ۔ اے موہ ءَ سر وزیر بلوچستان ءَ گوشتگ، اسمبلی باہمی احترام، جمہوری روایت، صوبہ ءِ قابل فخر سرمایہ اِنت۔ کوئٹہ نیشنل پارٹی راہشون پیسریگیں رکن بلوچستان اسمبلی شہید ہنری مسیح بلوچ سالروچ ءِ موہ ءَ تعزیتی ریفرنس برجم دارگ بوتگ۔ اے تہا نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ ہوار پارٹی ءِ ایدگہ راہشون ساڑی بیتگ اَنت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر کھاڑ ءِ چیردستی ءَ صوبائی ضلعی سطح ءَ جاری اسٹریٹجک منصوبہ ءِ حوالہ ءَ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ جتائیں دیمروی منصوبہ ءِ پیش رفت ءِ تفصیلی جائزہ زیرگ بیتگ۔ حکومت بلوچستان محکمہ داخلہ محرم الحرام ءَ 1448 ہجری ءِ نیام ءَ امن ءُ ایمنی ءِ برجائی ءِ واستہ تیوگیں صوبہ ءَ سیکشن 144 ءِ سرا زور داتگ۔ شنگ بوتگیں نوٹیفکیشن ءِ ردا یکم محرم الحرام بگر داں 10 محرم الحرام ءَ اے بندش جاری باں۔ ڈی I جی نصیر آباد رینج کامران نواز پنجوتہ ءَ وتی آمدگس ءَ افسران ءَ گوں تعریفی دیوان برجم داشتگ۔ جتائیں برانچز ءِ انچارج ءَ چہ آئی ءِ ذمہ وار دفتری امور ءُ برجاہیں کار ءِ بابت ءَ تفصیلی بریفنگ زرتگ۔ پاکستان قبائل موومنٹ سندھ ءِ نائب صدر جمیل خان ءَ بلوچ ءُ پٹھان برادری ءِ نیام ءَ ودی بیوکیں جیڑہ گیش ءُ گیوار کنگ ءَ ہاسیں کرد ادا کتگ۔ انسداد دہشت گردی ءِ محکمہ مردان ءَ شپ قدر دمگ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ دو نیمگی تیرگواری ءَ کالعدم تنظیم ناشرکار گروپ ءَ چہ سیادی داروکیں سئے ناشرکار جتگ ءُ کشتگ۔ سی ٹی ڈی ءِ ردا ہلاک بوتگیں ناشرکارانی تہا حیات خان عرف حیات اللہ، عاصم ءُ امین اللہ عرف معاویہ عرف قاری ہوار اَنت۔ سی ٹی ڈی ءِ حکام ءِ گوشگ ءَ ہلاک ناشرکار حیات خان عرف حیات اللہ مولانا عزت اللہ ٹارگٹ کلنگ کیس ءِ اشتہاری ملزم بوتگ۔